بسم الله الرحمن الرحيم. دائما مع دروس فيزياء السنة الثانية بكالوريا خيار فرنسية. اليوم مع تمرين جديد من تمارين درس لي زوند ميكانيك بروغريسيف. المعطيات ديالو كتقول un explorateur se trouve au fond d'un canyon comme montre la courbe transversale ci-dessous. Il pousse un cri, une onde sonore, et au bout d'un peu moins d'une seconde, il entend deux échos séparés par un bref intervalle de temps delta t. Les deux échos séparés par la durée delta t هي الوقت اللي كيفرق les deux échos. Déterminer delta t sachant que la célérité du son est 340 mètres par seconde. نمشيو هنا عندنا لي باغوا وشوز هما هادو لا ديستونس بيناتهم هي 300 متر. وهاد لا بيرسون كاينه بعيد على لو بروميي باغوا غنسمي هذا باغوا 1 ونسمي هذا باغوا 2. إذا بعيد على باغوا 1 ب 200 متر بطبيعة الحال يكون بعيد على لا دوزيام باغوا بشحال؟ يكون بعيد على هادي. بأن كاينه 300 متر ما بين دو باغوا يكون بعيد على هادي ب 100 متر. إذا هنا إيمي أون أوند سونور، إذا كيدير واحد لو صون. إذا هاد لو صون عندو عندنا لا ميم أوند وعندنا لو ميم ميليو دو بروباغاسيون. إذا في الجهات بجوج عندنا هنا ليغ وعندنا هنا ليغ، إذا ميم ميليو دو بروباغاسيون، بالتالي لي دو زوند عندهم لا ميم فيتاس دو بروباغاسيون. شنو اللي خلى لي زيكو يجيو مفروقين؟ هما لي ديستونس باركوري، وحده كتقطع 200 متر وحده كتقطع 100 متر. إذا بطبيعة الحال هاد لوند الأولى اللي هنا اللي كتمشي لا باغوا 1 غتسرق واحد لا دوغي ديال تي 1، ولوند اللي كتمشي لعند لا باغوا 2 غنقولو غتسرق واحد لا دوغي ديال تي 2، ودلتا تي 1 راه كبر من دلتا تي 2 لأن لا ديستونس باركوري كبيرة، ولي دو زوند عندهم لا ميم فيتاس دو بروباغاسيون. وهنا اللي نتابعو قلنا هو أنه les distances parcourent la distance, les ondes parcourent la distance séparant la personne على لي دو باروا دو فوا، لأن هنا خدامين بليكو. يعني غنمشيو هنا لوند الأولى قلنا هنا تسرق اون ديستونس دلتا تي 1 وهنا تسرق اون ديستونس دلتا تي 2. إذا فهاد لا دوغي دلتا تي 1 لوند parcourt la distance 200 mètres deux fois, fait un aller retour. La durée delta T1, l'onde parcourt la distance 400 mètres. La durée delta T2, l'onde parcourt la distance 200 mètres. 100 mètres aller, 100 mètres retour. Ben, on a dit la durée delta T séparant les deux échos. Il y a la durée delta T1, donc là, ça l'onde de 200 mètres deux fois. Moi, l'autre là, ça l'onde qui parcourt la distance 100 mètres deux fois, يعني delta T2. إذا هنا delta T1 قلنا شنو كيوقع فيها؟ l'onde parcourt la distance 200 mètres deux fois، يعني هي 400 mètres sur V. moins delta T2 هي 200 mètres sur V. عندنا هي 200 sur V. وجينا هي 200 V هي 340. إذا جينا هي 0.59 سكوند. هذا هو الوقت اللي كيفرق لي دو زيكو، كيسيبار لي دو زيكو.